تمپ ءِ دمگ گومازی کراس ءَ بگر داں آسیا آباد روڈ ءَ پرشت ءُ پروشی آماچ اِنت۔ چرشی سبب ءَ ہمک روچ ویل پیش کاینت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ گومازی کراس ءَ بگر تا آسیا آباد ءَ پیسریگیں مین روڈ جگہ جگہ ءَ پرشت ءُ پروش ءِ آماچ۔ روڈ ءِ پرشگ ءِ وجہ ءَ چہ ہر روچ وڑ وڑیں حادثات بوگ ءَ اَنت۔ 25 کلومیٹر ءِ سرا اے روڈ گوستگیں 15 سالاں اڈ کنگ نہ بوتگ۔ روڈ ءِ پرشگ ءِ سبب ءَ چہ بلائیں بلائیں کڈ روڈ ءِ توکا است اَنت۔ زانگ بہ بیت، اے روڈ ءِ واستہ پیسریگیں حکومت ءَ دو رندا پنڈ بھی جاری کتگ، بلے زمین ءِ سرا آئے پنڈانی ہچ نشانات نیست اَنت۔ اے روڈ تحصیل تمپ ءِ 10 گونڈیں ءُ مزنیں بازاراں ہوار کنت۔ چونکہ مئے اے روڈ آسیا آباد تک گومازی کراس اور دو حکومت سابقہ آ پنڈ کستیں جاری بوتا اور لہذا ہچ وڑیں کاروائی نہ بوتا مئے روڈ ءِ سرا۔ ما کمشنر مکران اور نیب ءَ دزبندی کئیں کہ مئے روڈ ءِ اے کستیں اے پیسانی کستیں چار پلتارا بکن۔ اور لہذا اور ما ادا کستیں سک تکلیفیں روڈ ءِ بارا۔ مردماں وش نیوز ءِ توسط ءَ چہ وفاقی وزیر زبیدہ جلال، وزیر اعلیٰ بلوچستان جام کمال خان، مشیر فشریز اکبر آسکانی، کمشنر مکران ءُ آدگہ مزنیں مردماں چہ دزبندی کتگ کہ گومازی کراس ءَ بگر تا آسیا آباد ءَ پیسرگیں مین روڈ ءَ اڈ بکن اَنت تاکہ مردم سفر ءِ جنجالاں چہ بہ بچاں۔ عکس کش ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔